انسان جي زندگي ۾ لاڙا به ايندا آهن، چاڙها به ايندا آهن، پر جهڪي وڃي سو مرد سائين، کٽي وڃي مشڪل ناهي، پر جهڪي وڃي مرد ناهي. جهڪبو پر دوستن جي اڳيان، رشتن جي اڳيان، پنهنجي ڀائڻ وارن جي اڳيان، دشمن جي اڳيان جيڪو جهڪي وڃي اهو مرد ناهي. سو امتياز اهو دوست آهي منهنجو جيڪو مون سان تڏهن گڏ هو جڏهن اوهان مان ڪير به گڏ نه هو. امتياز اڄ آئون گاڏي کي ڀڄائيندو ڀڄائيندو وچ ۾ يقين ڪيو منهنجو ڳوٺ به آيو منهنجي هڪڙي بزرگ مون کي روڪيو منهنجو چاچو هو سڳو چيائين مون وٽ ويهه مون سان ڪچهري ڪر مون چيو نه چاچا اڄ مون کي وڃڻو آهي چيائين يار توکي دعوتون روز ملن ڪهڙو مسئلو آهي آئون تنهنجو بزرگ آهيان، منهنجي دعا کٽ مون وٽ ويهه، مون کي تنهنجي ويهڻ سان خوشي ٿي ملي. مون چيو، نه چاچا، اڄ مون کي وڃڻو آهي. چيائين، تو ۾ وڏي بيچيني آهي، ان جو مقصد ڇا آهي؟ مون چيو، چاچا، اڄ اهو دوست، ان دوست جي پيدائش جو ڏينهن آهي، جيڪو ان ڏينهن مون سان گڏ بيٺو، جنهن ڏينهن تون به نه هئين ۽ تون به نه بيٺين. ۽ هن جي پيدائش جو ڏينهن آهي، آئون سلام ٿو ڪيان ان ماء کي جنهن هن پٽ اهڙو پٽ ڄڻيو. رت. رت پنهنجي پهچان پاڻ ڏيندو آهي. پاڻ ٻڌائيندو آهي ته مون ۾ ڪيتري ورٿ آهي، آئون ڇا آهيان. نه ماڻهو کي تعارف جي ضرورت ئي نه هوندي آهي. هزارن، لکن، ڪروڙن ۾ هليو وڃي اهو ماڻهو پري کان پڌرو هوندو آهي. هڪڙا اهڙا اسان جا ليڊر هوندا آهن، سياسي ماڻهو هوندا آهن، پنهنجا پوسٽر لڳرائيندا آهن، شهرن ۾ ويندا آهن، اڳيان بيهندا آهن، سڀ کان پهرين اسٽيج تي نمودار ٿيندا آهن، وري چوندا آهن ته اسان جي تقرير ۾ نالو آخر ۾ هجي. اڙي بابا تون سڀ کان پهرين تقرير ۾ نالو پهرين رک نه، تقرير ۾ نالو آخر ۾ ڇو؟ پڇاڙي جو اتي وڙهي پوندا آهن. پر رت امير غريب پئسي ۾ ناهي پرکبو. رت پڌرو ٿيندو ۽ پنهنجي سڃاڻپ پاڻ ڏيندو هيئن ڏيندو آهي. نه رڳو امتياز پر ان جو ڀاء ونود به. ڪي رت پاڻ کي پاڻ پنهنجي پهچان ڏياريندو آهي ته آئون رت آهيان، مون ۾ رت آهي، نه ته ڳاڙهو ته شربت به ٿئي ٿو روح افزا. رت پاڻ ٻڌائيندو آهي ته مون ۾ رت آهي. سو هن سان دليون آهن، محبتون آهن. ها آئون لاپرواهه هجان، مون ۾ واقعي ڪوتاهيون هونديون، ڪافي دوستن جون حاضريون نه ڀري سگهان، نه اچان، پر اهڙي دوست کي ڪونه وساريندس يار جيڪو منهنجي قدم ۾ قدم ڏئي گڏ هلي ۽ اهڙي وقت تي منهنجو ساٿ ڏئي، جنهن وقت تي مون سان گڏ ڪير به گڏ نه هجي. پر آئون اوهان سڀني جي سامهون مثال آهيان. مون همت ناهي هاري. اڄ به اوهان جي وچ ۾ بيٺو آهيان. جيڪي به آهيون اوهان جي سامهون آهيون، جهڙا به آهيون اوهان جي سامهون آهيون، اگهاڙا آهيون، ڍڪيل آهيون اوهان جي سامهون آهيون. ڪير ڪيئن به چوي ٿو، ڪير تنقيد ڪري ٿو، ڪير چرچا ڪري ٿو، ڪير ڪهڙي طريقي جون ڳالهيون ڪري ٿو. ڪنهن چيو مري ويو، کپي ويو، ختم ٿي ويو. پر اوهان جي سامهون آهيون. سڀني دوستن جي مهرباني اوهين امتياز جا مهمان نه منهنجا مهمان آهيو. آئون اوهان سڀني جو ٿورائتو آهيان توهان سڀني دوستن جي مهرباني لک ڪرم لک قرب جو هتي ڪهي آيا ۽ اسان جي ڪاڄ کي سونهن ڪيو مهرباني.